بسم الله الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. ما بعد، فنواصل درسنا في هذا التفسير. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير. وآتينا موسى الكتاب وجعلناه هدى لبني إسرائيل ألا تتخذوا من دوني وكيلا ذرية من حملنا مع نوح إنه كان عبدا شكورا. وقضينا إلى بني إسرائيل في الكتاب لتفسدن في الأرض مرتين ولتعلن علوا كبيرا. فإذا جاء وعد أولاهما بعثنا عليكم عبادا لنا أولي بأس شديد فجاسوا خلال الديار وكان وعدا مفعولا. ثم رددنا لكم الكرة عليهم وأمددناكم بأموال وبنين وجعلناكم أكثر نفيرا. إن أحسنتم أحسنتم لأنفسكم وإن أسأتم فلها. فإذا جاء وعد الآخرة ليسوءوا وجوهكم وليدخلوا المسجد كما دخلوه أول مرة وليتبروا ما علوا تتبيرا. عسى ربكم أن يرحمكم وإن عدتم عدنا وجعلنا جهنم للكافرين حصيرا. قال الله تبارك وتعالى: سبحان الذي أسرى بعبده ليلا. سبحان لا كي لالو تسبيح يستلزم التعظيم. ጠራን ጥራቻ ይገባው የጠራ የሆነ የላቀ የሆነ ጌታ ነው። الذي ያ ጌታ አስራ ያስሄደ የሆነ ለሊት አስራ ሰራ እንግዲህ ሰራ لازم ነው። አስራ متعدي ነው ማዕናቸው لا يكونان الا بالله። ሰራ ከተባለ ለሊት ነው። السرى طيب የሌሊት መጓዝ ነው። ومع هذا ليلا ያመጣል። አስራ ያስሄደ የሆነ بعبده በባሪያው محمد صلى الله عليه وسلم ليلا ለሊት ያስሄደ እንግዲህ محل التسبيح مواضع التسبيح አሏቸው አረቦች ይሉና ሸይኹ ወኢማሙ المفسرين የሚሉት አለ ታያላችሁ ኪታባቸውን። ይሄ እንግዲህ መቃሙ መቃም تعظيم سلهنا سبح الله سبحانه وتعالى فيه نفسه ليلوچم ያመጣሉ። من المسجد الحرام حرام كهونو كمكة مسجد إلى المسجد الأقصى روك ودهونو مسجد بيت المقدس معناتنا أحد أسمائه المسجد الأقصى الذي يا المسجد الأقصى باركنا حوله. باركناه وباركنا حوله مالتنا شباب السم مبارك سايهون حوله من ايهون مبارك ايهون سنم زرياونم مبارك ያረግነው የሆነ እንግዲህ ሙባረክነቱ የታወቀ ነው። የአንቢያዎች መሰብሰቢያ ነው። وكذلك الزروع والثمار وغيرها مباركة فيه لنريه للناس يوزنده የኢስራኡ تعليل ነው። ይሄ እንግዲህ هو የሚመለሰው الى العبد من آياتنا ከትላልቅ ተአምሮቻችን የተወሰኑትን من تبعيد ያርገን። إنه الله هو السميع البصير ሰሚና አይታ የሆነ ጌታ
ነውና ይሄንን ሁሉ አደረገ ጥራቻ ልቅና ለሱ ብቻ ነው በማለት አላህ Subhanahu Wa Ta'ala ነፍሱን ይነዘሃል عما لا يليق به مما ينسبه إليه المشركون من اتخاذ الشركاء والأنداد والصاحبة والولد وغير ذلك مما لا يليق بالله سبحانه وتعالى إذا إسراء ብዙ ጊዜ ብለናል الصحيحين ማልፋል ዝህም ተቆም ያረጋሉ አላህ Subhanahu Wa Ta'ala ብዙ ሙዕጂዛዎች ለነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሰጥቷቸዋል ከነዛ መካከል ምንም ይባለው ይሃሁን ምንለው إسراء كهنا እንግዲህ ነሱ ቁርአኒ ይሄው እየቀራነው ነው ከአልመስጂድ አልሐራም إلى المسجد الأقصى الله سبحانه وتعالى براق بمبالا مكاينت في الصحاح እንደሰበተው የወር መንገድ ከዛ በላይ ነው ከዛ በላይ የሚባላ بجزء من الليل እህሌለን ተንኪሩ ለተቅሊል ነው ብለዋል የመጣበትም ህክማው እንግዲህ የብዙ ቀን ጉዞ በቂጥዓ من الليل الله سبحانه وتعالى አስሄደ ስለዚህ ይሄ ከባድ ነገር ስለሆነ ተስቢሑ ዝቦታ ላይ የመጣው ለዛ ነው ነብያችንም ሰለላሁ ዐለይሂ ወሰለም في مقامات شراف ብዙ ላቁ ቦታዎች ላይ بالعبوديه ወስፏቸዋል ተብሏል ከነዛ ቦታ አንደኛው ይሄ ነው ስለዚህ المسجد الحرام የመካው መስጂድ ነው المسجد الاقصى ይሄው بيت المقدس ነው ሁለቱም እንግዲህ ሸድ الرحال ከሚደረግባቸው ቦታዎች ናቸው እና አላህ Subhanahu Wa Ta'ala ይሄን ያረገ ጌታ ጥራቻ ልቅና ለሱ የተገባው ነው ይላል ከዛ በኋላ ከኢስራ በኋላ ሚዕራጅ አለ ሚዕራጅ የሚባለው ደግሞ ከመስጂድ አልአቅሳ ለሰማዋት العلى الى حيث سمع فيه صريف الاقلام ይሄ ሁሉ እንግዲህ በአንድ ሌሊት ሆነ ዛላይ እንግዲህ ተክዚቡ الكفار ጨመረ الصديق رضي الله عنه ሲነገራቸው ብሎታል ወይ አሉ ካለው صدقال صدقوا በዛኮ ነው ምን ተብለው ተደለቀቡት ተብሏል الصديق እና ኢስራ ብዙ ኺላፍ ያመጣሉ አይማዎች በምንድነው الاسراء والمعراج እንግዲህ በአብዲህ አለና አላህ Subhanahu Wa Ta'ala ቢሩህ አብዲህ እንቀድራለን የሚለው አሉ هذا مخالفه ሼኽም ትንሽ ጻፍ አድርገው ያን አባባል በጣም ያወግዛሉ ابن جرير رحمه الله عبد የሚባለው ያ شباب مجموع الروح والجسد ሁሉም ነው ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ስራአ ሚዕራጅም ያረጉት بروحه وجسده يقظة لا منام مرة لا مرات ቂሷ ያ شباب ቸገር ያረጋቸዋል እንደዚህ ይላል ከሊማ በخለፈ ቁጥር ይላሉ ابن القيم እስራውን ሚዕራጅን ስንት ጊዜ ነው ይላሉ ተደጋግሟል ይላል እንዴት ብሎ አንዴ ነው ስለዚህ 50 ሶላት ፈርድ ሆነ بإشارة موسى عليه السلام ودع مست زك تدرج فعلا يعني ሁሉ እንግዲህ ሙከረር ነው ካልነኮ ማይበደሉ القول الذي ካለ በኋላ እንደገና ምን ያረገ ነው ሊሉን ለዚህ እንደዛ ነው አሁን ይሄ ቁርአን የሚለን እስራኡ من المسجد الحرام ነው አይደል የሚለው ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى في الصحيح كبيت أم هانئ ነው የሚል ይኖራል من بيت أم هانئ وهي ለነብያችን እኮ ኡም ሃኒ ምናቸው ናት ያጎት ልጅ የዓሊ እህት ናት ሌላ ሪዋያ ዘው في الصحيح فرج سقف بيتي ይላል ቤቱን ወደ ማን አስጠጉት ደግሞ ወደ ራሳቸው አስጠጉት ሌላ ሪዋያ ደግሞ في الحجرና እንደዚሁ የነን ከዚሁ ማይርቅ ነው في الحتيم او في الحجر ነበሩ ሚላል ሌላ في شعب ابي طالب ናቸው ሚላል ይሄ ሪዋያ እንግዲህ ያጀባል حافظ ابن حجر رحمه الله በዚህ ተخصص አላቸው ብለናል አንዳንድ ጊዜ እንኳን ተከልፍ ቢያረጉ ጀምዕ ላይ እዚህ ላይ ጀማዓቸው ማሻአላህ ጀምዕ ነው እንግዲህ في بيت ام هانئ ነው እንላለን አብ ጀምዑ ሁሉንም አቅዋሎች ካመጡ በኋላ وبيت ام هانئ في شعب ابي طالب ነው نعم فرج سقف بيتي ማለታቸው لانه سكنه ወደሳቸው ያስጠጉት ምን ስላሉ ያደሩበት ስለሆነ ይጠጋሉ ወደሳቸው አሉ من المسجد الحرام من الحج من الحتيم የሚለው ደግሞ እዛ ላይ እንግዲህ ከዛ ከተኙበት ጅብሪል ቀስቅሶ ይዟቸው ወደ የት ነው የሄደው
ወደ መስጂዱ ስለዚህ ጀሚዑ ሪዋያት ምን ይሆናል ነው የሚሉት በዚህ ይሰበሰባል ተዓሩድ የለውም وآتينا ستن إلى الله سبحانه وتعالى موسى لموسى ستنا والكتاب مصحف توراة ستنا تفسير السعدي لا عندما እንግዲህ رسالة نبينا محمد صلى الله عليه وسلم ورسالة موسى የሁለቱም ቂሷዎች ብዙ ቦታ ላይ እንግዲህ ያጣምራል ህክማውን ይነግሩናል وجعلناه አደረግነው በዚህ مرجئም ይለያያሉ ያየው እኛ ቃዒዳ አለ وجعلناه موسى የሚለዋል وجعلناه ተውራት الكتاب በቃዒዳችን መሰረት ይሄ ነው ራጂህ ከሙሳና ከኪታብ ለዶሚሩ ማን ስለሚቀር ኪታቡ ስለሚቀር ያንን መጽሐፍ አደረግነው ሁደን መመሪያ ለበኒ እስራኤል ለእስራኤል ልጆች ማለት ለያዕቆብ ዝርዮች ለአይሁዶች አላ ተተخذ አትያዙ በማለት من دوني ከኔ ሌላ ወኪላ في هذه الآية وكيلا ማለት شريكا ነው የሚፈሰረው ይላሉ ኢብኑ ጀሪር المهم ከኔ ሌላ መመኪያ ሸሪካ እንዳትይዙ ብለን በሙሳ ላይ ተውራትን ያወረድነው እዚህ ቁርአን ላይ وما خلقت الجن والانس الا ليعبدون እንዳለው ለዛ ኢላማ ነው እኔን ብቻ እንዳመልኩ ከኔ ሌላ ባላካል እንዳይመኩና ሸሪክ አድርገው እንዳይይዙ ለሙሳ ተውራትን ሰጠን ይላል አላህ Subhanahu Wa Ta'ala ذرية من حملنا مع نوح እንግዲህ في قول جمهور المفسرين منادى ነው የሚሉት ذرية حذفت منه حرف النداء ኑህ ጋር ታንኳ ላይ የጫናችሁ ዙርያዎች ሆይ የጫናቸው ሰዎች ዙርያዎች ሆይ ይሄን ዳ شباب فيه حكم كثير ለኛ ተለጥፍ አለበት ይላሉ የማዘን ጥሪ ነው ሌላ ተذكير النعم አለበት ወለንላችኋል ብዙ ለታ ሌላ እነዛን ሰዎች ኑህ ጋር ታንኳ ላይ የጫናቸው በእኛም ነው የኛን ሰቢል በመከተላቸው ሰበብ ስለሆነ እናንተም ምን ሆኖ ማለት ነው እነሱን ፈለግ መከተል አለባችሁ ሌሎችም ይዘክራል ስለዚህ ኑህ ጋር የጫናቸው ሰዎች ዝርያዎች ሆይ إنه نوح كان نو عبدا شكورا فعول እንግዲህ من صيغ المبالغه ነው ብለን ጌታውን በጣም የሚያመሰግን የሆነ ባሪያችን ነው ኑህ እና እናንተም የሱን ፈለግ መከተል አለባችሁ እኔን ብቻ ተገዙ እኔን ብቻ አመስግኑ በማለት አላህ Subhanahu Wa Ta'ala ይናገራል وقضينا وسن الى الله سبحانه وتعالى دي قضاء من القضاء والقدر وقضينا اعلمنا واعهدنا اساوقن تناغرن الى بني اسرائيل ودبنو اسرائيሎች في الكتاب እዛው ቀደሙ ኪታብ ላይ አተይና ሙሳ الكتاب ማን ብለን ፈስረና ተውራት ላይ ማለት ነው وقضينا قضاءنا قدر كهنا في اللوح المحفوظ لا تفسدن في الأرض مرتين والله بمريت بالله أجر في بلاده وتعصن الله في بلاده ولا تستكبرن فيها أيضا تمس علاتشو تابلاش علاتشو بلن والسن مرتين ولا تجزي ولا تعلن ولا تستكبرن تكور علاتشوم علوا كبيرا تلك يهونن مكرات እንግዲህ ሐቅን ተሳችሁ ወንጀል ትሰራላችሁ ብለን ወሰንባቸው على بني اسرائيل من القضاء والقدر كون قضينا يالله قضاء እኮ አይቀርም ስለዚህ ለتفسدن في موضع الجواب قضينا لا قضينا بمعنى كتبنا واعلمنا واخبرنا كهنا يتطالق قسم الله ምንድን ይሆናል ይላሉ ለዛ ለተጣለው ቀሰም ነው ጀዋብ የሚሆነው المهم الله سبحانه وتعالى قضاء وقدرا وسننا
በመሬት ሁለት ጊዜ ትላልቅ ፈሳዶች ታረጋላችሁ فإذا جاء የመጣ ጊዜ وعد أولاهما ጀዋው ትቀራለች ሸባቢ أخرى ግልባጭ ስለሆነ ዋዊቱ ሐምዛን ምን እናረጋታለን ሳብ እናረጋታለን መድ طبيعي ወደፊት የሚመጣው ላይ ደግሞ አትቀራ የሁለት የመጀመሪያይቱ ውሳኔ የመጣ ጊዜ وعد أولاهما ማለት وعد أولى المرتين ሁለት ጊዜ ታባላሻላችሁ ብሏቸው ኢላላህ Subhanahu Wa Ta'ala ከነዛ ከሁለት ጊዜ የመጀመሪያይቱ ውሳኔ ቀጠሮ የደረሰ ጊዜ بعثنا عليكم በእናንተ ላይ እንልካለን ይላል አላህ Subhanahu Wa Ta'ala عبادا لنا ለኛ የሆኑ ባሮችን የባስና ማዕሙል ኡሊ ባእሲን ሸዲድ የብርቱ ቁዋ ባለቤቶች የሆኑን ባሮች እንልክባቸዋለን ቺ ኡሊ ላይ እንግዲህ አትቀራም እቺ ዋው ሐምዛ ምን አትደረግም ነው ምን ለአንስባት فيجوسون ነው المهم እንግዲህ ነብዓቱን ለዛሉ ማይቀር ስለሆነ ነው በማድ የሚሆነው ይመላለሳሉ ይላል አላህ Subhanahu Wa Ta'ala خلال الديار በቀያችሁ በቤቶቻችሁ መካከል وكان ነው ይላል وعدا مفعولا ይህ ተተግባሪ ተሰሪ የሆነ ቀጠሮ ነው لا يتخلف ከመሆኑ ምንም የማይቀር የሚፈጸም ቀጠሮ ነው በማለት አላህ Subhanahu Wa Ta'ala ቃሉን ያጠናክራል ثم رددنا ከዛ መለስንላችሁ ለኩም ለናንተ አልከረተ ማቸነፍም ብለው ነው የሚፈስሩት ከራ ማለት እንግዲህ ያው አልከር بعد الفر የሸሸህ መስለ እንደገና ተመልሰህ ምን ስታረግ ነው ጥቃት ስትሰነዝር ከር بعد الفر علي رضي الله عنه ለቀባላቸው ማን ይሏቸዋል ከራር አልከራር እኮ ይለባላሉ ያገባ እንደዛ ነበሩ ለዛ አልከረተ ማለት ማቸነፍን ወደናንተ መለስ በመቶበታችሁና ወደኛ ለኛ በመተናነሳችሁ عليهم በነዛ በጠላቶቻችሁ ላይ ወአምደድናኩም ለገስናችሁ ይላሉ አበረታናችሁ በአምዋልን በገንዘቦችና ወበኒና በልጆች በወንድ ልጆችም ወጀዐልናኩም አደረግናችሁ አክثر በጣም የበዛችሁ ነፊራን ከቁጥር በኩል ከጀማዓዎች በኩል ከጠላታችሁ ይልቅ እናንተን የበዛችሁ አደረግናችሁ ይላል አላህ Subhanahu Wa Ta'ala إن أحسنتم بالتسامر أحسنتم لأنفسكم متسامرت لراساችሁ ነው حتى في الدنيا አይታችኋል የኛን ትእዛዝ ስትፈጽሙ ከከለከልናችሁ ስትከለከሉ كيف أظهرناكم على أعدائكم ዲል ሰተን እንዴት እንዳገዝናችሁ አይታችኋል በዛው ላይ ከከተላችሁ አኺራም አጅራችሁ የበዛ ይሆናል ወይን አሳቱም ብታከፉ فلاها نعم زالوا كتابات الله في هذا الموضوع من دنا بدنا لاميت فلاها فلاها لاميت بمعنى من دنا من الله في هذه الآية فعليها من عليها يما كفاتاችሁ ወንጀል መዘዝ በራሳችሁ በህይወታችሁ ላይ ነው ይሄንንም አይታችኋል ተኛ ስታምጹ ምን እንዳጋጠማችሁ فإذا جاء يمጣ ጊዜ وعد الآخرة وعد المرة الآخرة ለመራት ተጥላ እንግዲህ ለሷ ሲፈት ነው የሚያረጉት አልአኺራ የመጨረሻይቱ ጊዜ ቀጠሮ ሲመጣ ሊያስከፉ ዘንዳ وجوهكم የናንተን ፊቶቻችሁን እናንተም በመግደል በመማረክ ንብረታችሁን በመውሰድ ሊያስከፋችሁ ዘንዳ وليدخلوا المسجد مسجد لجابوا زندا المسجد الأقصى كما دخلوه እንደገቡት ሁሉ اول مره የመጀመሪያው ጊዜ እንግዲህ አሁንም ያው ነው እዛ መጀመሪያው ላይ ስለተዘከረ ጀዋቡ እዚህ ላይ بعثنا عليكم عبادا لنا ولبأس شديد ነው ليسوا وجوهكم يا جواب الذي لا ይላል وليتبروا ليعطفوا ما علوا تتبيرا تبر እንግዲህ متعدي ነው يتبروا
የሱ ሙተዓዲ ስለሱ ሙዳሪ ስለሆነ ሊያጠፉ ማ ስም ሆና መፍዑል ቢህ ማ الذي ያንን ሊያጠፉ አለው ሆኖ عائد فضلا ስለሆነ ምን ሆኖ ነው ተጥሎ علو عليه ሊሉ ይችላሉ ያ عليه ከቀደም يؤدينا الى ارتكاب محظور በሱ ላይ የገለቡበት ነገር በአጠቃላይ ሊያጠፉ ስለዚህ እናንተን ሲያቸንፉ የቤተል መቅደስን ሻምን በአጠቃላይ ያንን አካባቢውን ምን ሊያረጉት ማለት ነው ሊያጠፉት وكذلك فعل ና ይሄንን ሊያረጉ እንልክባቸዋለን ብሎ አላህ Subhanahu Wa Ta'ala ቃል ገባ ቃሉም ተፈጽሟል ስለዚህ ብዙ አቃዊሎች አሉ ያ ሸባብ ኢብኑ ጀሪር ያለው ሰው ያያል ብዙ አቃዊሎች አምጥተው ተጨባጭ ነገር ስለማያገኙ ወደ ምን አይሄዱም ወደ ተርጂህ አይሄዱ ይሄንም ያሏሉ ይላሉ አንዳንድ ሙፈሲሮች አልመረተين بالقطع لا تفسدون في الارض مرتين ማለት المره الاولى قتلهم زكريا عليه السلام والمره الثانيه قتلهم ابنه يحيى እሱን ብለው ወስነው የሚሄዱ አሉ ምን ይጠየቃሉ ሙስተነድ ያስፈልጋል ተብሏል እንግዲህ የመጀመሪያው ቀጠሮ ሲመጣ ሲያፈስዱ ምንድነው ዘከሪያን ገደሉ ሌሎችም አንቢያዎች ገደሉ ሌሎችን ለመግደል አሰቡ እነን አላህ Subhanahu Wa Ta'ala የወሰፋቸውን ኦሊባሲን ሸዲድ ብሎ የወሰፋቸውን ባሮቹን ሰለጠባቸው የመጀመሪያው ጊዜ ቡክተን ነስር የሚባል ነው የተሰለጠባቸው የሚሏሉ في نسبته ደግሞ ይለያያሉ መሊኩ ባቢል ነው የሚላለ መሊክ ፋሪስ ነው የሚላል ተቀራራቢ ነው እንግዲህ ኢራቅና ኢራን ፋሪስ ከሆነ ኢራን አልሰው ማለት ነው ባቢል ያለው ደግሞ የት ነው ኢራቅ ስለሆነ እና የዛ አካባቢ ነው መጣና አንን እንግዲህ ያን ዘከሪያን ሲገሉ በእነሱ አላህ Subhanahu Wa Ta'ala እንቲቃም አደረገ ያለውን ሁሉ አጠፉት ይሄን ያህል ገንዘብ ወሰዱ ይሄን ያህል ማረኩ ይሄን የተጻፈ አለ ያልኩ ነው ሙስተነድ ያስፈልገዋል ከዛ ወደ አላህ Subhanahu Wa Ta'ala ተወበቱ ያላህን ትእዛዝ ፈጸሙ ናህዩን ታው ثم رددنا لكم الكرة عليهم وامددناكم باموال وبنين وجعلناكم እንደዛ አደረጋቸው اما المره الثانيه فقتلهم ምንድነው ያሉ ነው ያህያን ገደሉ እዛ ላይ እንግዲህ ቂሳውን በቀራም ላይ ብለናል ጃሉት የሚባል من اهل الحجاز ሰለጠባቸው እዛ በኋላ እንግዲህ ቂሳው ቃለም ተራ الى الملئ من بني اسرائيل من بعد موسى اذ قالوا لنبي لهم بعث لنا ملكا نقاتل في سبيل الله قال هل عسيتم من كتب عليكم القتال الا تقاتلوا قالوا وما لنا الا نقاتل في سبيل الله وقد اخرجنا من ديارنا وابنائنا فلما كتب عليهم القتال تولوا الا قليلا منهم والله عليم بالظالمين وملهم فقال لهم نبيهم إن الله قد بعث لكم طالوت ملكا قالوا أن يكون له الملك علينا ونحن أحق بالملك منه ولم يؤت سعة من المال قال إن الله اصطفاه عليكم وزاده بسطة في العلم والجسم والله يؤتي ملكه من يشاء الله واسع عليه إلى آخر القصة في نهاية القصة وقتل داود جالوت إن طالوتنا الله ملك عرقه في جند طالوت مع النبرو داود جالوت هلك بيدي داود عليه السلام كذا بحالم እንግዲህ ተስተካከሉ ተወበቱ ከዛም ወይነቱም ይላል ወعدና ይሄንን የሚሉዋል መረታን ማለት ይሄ ነው አይ في المره الاولى የተላከባቸውም ሌላ ሱሐቢን የሚባል ነበር ሳቡር ነው ብዙ ቂሳዎች አሉ ምን ያስፈልጋቸዋል ይያልን እኛ ነቁሉ كما قال الله سبحانه وتعالى ሁለት ጊዜ ታፈስዳላችሁ ሁለቱም ላይ ምን ልክባችሁ ባሪያዎች አሉ ኦሊባሲን ሸዲድ የሆኑ እነሱ ያቀምሷችኋል ذلን ይገሏችኋል ይመርኳችኋል ከሀገር ያወጧችኋል ከልጅ ከቤተሰብ ይለያያችኋል ወደኛ ስትመለሱ ደግሞ እናበረታችኋለን ገለባ ነስር ዲን ለእናንተ እናረጋለን መልሳችሁም ደግሞ አህድ ስለሌላችሁ ታፈርሱና
ሁለተኛም ታበላሻላችሁ ሁለተኛም ስላትታበላሹ እንልክባችኋለን የነሱንም ምክር ነው ዋቂዑን እየነገረን ነው እኛም እንደነሱ እንዳንሆን ምንድነው ያጀባብ ተሕذርን ማስጠንቀቅ አሳ ረብኩም ጌታችሁ አሰበተ አን ይርሐመኩም ሊያዝንላችሁ እንግዲህ እናንተ ከተስተካከላችሁ ለአላህ ዝቅ ካላችሁ ሊያዝንላችሁ አስብቷል ወኢን ዑድቱም ዑድና ወዒዱኩም አሁንም አለ ወኢን ዑድቱም بالإفساد في الأرض أو إلى الإفساد في الأرض بأنيا مريت لما بلا ودما بلاشت بتملسوا عدنا إنيام نملس هالن يا قمسناچون عذاب من نرغاچو هالن وعيد كنا شباب انجليز دالوم كتابات الله يبلنا فعل الشرط الجواب وماضيين أو مضارعين تلفيهما أو متخالفين زلاي من هنا واغنيناتو ሁለቱም ማዲ ሆነ ወኢን ዑድቱም ዑድና አንፋላ ያሳልፈናል ወኢን ተዑዱ ነዑድ ዘላይ ደግሞ ምን ሆነ ሙዳሪዓይ طيب وجعلنا ادرجنا الى الله سبحانه وتعالى جهنم ادرجنا للكافرين لكادانوች حصيرا እንግዲህ ተፍሲር ላይ ይለያያል ሰሌን አድርገናል ንጣፋቸው ምንድነው من تحتي جهنم ነው حصيرا من الحصر ነው من الحصير ሳይሆን ምን አርገናል ብለው የሚፈስሩ አሉ محبس سجن አርገናል ኩፋሮች ይላል الله سبحانه وتعالى كلا التفسيرين صحيح እዛ ይተሐበሳሉ حبس ነው ንጣፋቸውም لهم من فوقهم ظلال من النار ومن تحتهم ظلال እንግዲህ حصير يا شباب ነብያችን صلى الله عليه وسلم صلى على الحصير والحديث في الصحيح የአነስ ሐዲስ እኮ አለ ብኑ ኡሙ ሱለይም ቤት መጣው ለዚያራ እዛ ላይ እንግዲህ ዚያራውን አረጉና ቁሙ فليصلي لكم ማሉን እዛ ሰሌን ነበረ ምንቱ ሊባ ማሉ ቢሰላል ትንሽ ተቆር ብሎ ነበር እሱን ወሃርጨት ትጨት አረኩና ለየሊና እሱን አንተፈን ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሁለት ረካ አሰገዱን ብለው እንግዲህ እሱ አነስ የት እንደቆመ ሴትዮይቱ የት እንደቆመችም ሐዲሱ ያብራራልና አንዳንድ ሰዎች ወጃና ጀሃነም ለልካፊሪን ሐሲራ ብሏል ሶላ على الحصير አይሆንም ይላሉ አቀለሽ ምንድነው ይላሉ ከነሱ አይያዝም ሁክም የሚያዘው ከማን نعم ይሄንን ብሏል ይሄ ዱንያው ሁክም ዱንያው እኮ አይደለም የት ነው የተባለ ነው አጀባ እዛ يوم القيامه ነው አርገንላቸዋለን እነሱ የተባለው اما الحصير الدنيوي فقد صلى عليه اشرف الخلق صلى الله عليه وسلم የዱሩ ሰዎች እኮ አሁንም አንዳንድ አጥራፍ ላይ አለ ምንድነው የሚያነጥፉት ሰሌን ያነጥፋሉ ሰሌን የሚባለው ስለዚህ አንዳንድ አቋሎች ይዘን ሙሽኪል ውስጥ እንዳንገባ ነው ونعود الى تفسير الشيخ رحمه الله تفسير سورة بني إسرائيل وهي مكية እንግዲህ ሱረቱል ኢስራ ነው እኛ የምናውቃት 10 ስላለ የ10 መስደር ምንድነው ኢስራ ነው በኑ እስራኤልም ትባላለች እዛው አሁን ቀራናቸው አያ ላይ ምን የሚል ስላለ ነው وقضينا إلى بني إسرائيل في الكتاب እሱ ስላለ ሱረቱ በኒ እስራኤልም ትባላለች بسم الله الرحمن الرحيم سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام كمين انجدي لابتداء الغاية في المكان وفي الزمان كتفنا اللي بلنا تعالى هنا من النيا ولا هنا من المسجد سن لابتداء الغاية في المكان ينزه تعالى نفسه المقدسة قدس ونجو النفس الله سبحانه وتعالى يطرى الله ويعظمها ልብን በላ شباب እሳቸውን ተፍሲር እንግዲህ ጠራ ላቀ ብለን ብንፈስር ሁለቱም ተፍሲሮች ምንድናቸው ነው የምንለው ትክክል ናቸው ويعظمها لأن له الأفعال العظيمة والمنن الجسيمة ትላልቅ የሆኑ ስራዎችና በጣም ትላልቅ የሆኑ ስጦታ ልገሳ ስላሉት التي من جملة الأفعال العظيمة والمنن الجسيمة
أنه أسرى بعبده ورسوله محمد صلى الله عليه وسلم من المسجد الحرام الذي هو أجل المساجد على الإطلاق. فدي ب100,000 صلاة تبلو لا شيء. المسجد الحرام مسجد صلاة عند الصلاة كونات في غيره بس انت بلتال تبلو بماتو شي صلاة. ده نتفضل يا شباب الله شي تولن كهرن اذا مكة የሚባለው ሀገር ለምን ዱንያ ጥንቅራ ይልም ያጀው በአንድ ሶላት 100 ሺህ የምታገኝ ከሆንክ ሳልባጅ ፍለጋ ሌላ ነገር ፍለጋ ምን አዞረ 100 ሺህ ሶላት እኮ በዑምራ ላስግድ ትችላል። 100 ሺህ ሶላት የስንት ዓመት ሶላት ነው አሽባ የአስሐብ الرياضيات የስንት ዓመት ሶላት ይሆናል? ደርቡ በቀን 5 ወቅት ነው የሚሰገድ የስንት ዓመት ሶላት ይሆናል? طيب ስለዚህ الذي هو أجل المساجد على الإطلاق السنة يتفلقوا إلى المسجد الأقصى الذي هو من المساجد الفاضلة وهو محل الأنبياء. نو المسجد الأقصى من قدي لا تشد الرحل إلا إلى 3 مساجد سستنيا مع أننا ونبلنا المسجد الأقصى سم درجة له يا أنبياء وچم بوتانو عندنا مبارك يونبت مكنياتهم محل الأنبياء بمهونون. فأسرى به في ليلة واحدة إلى مسافة بعيدة جدا ورجع في ليلته بزاتشو للي تكون جواب بزاو إسراءهم أرجو معراجهم أرجو بزاو بانديتو للي تملسوا الزاو تنيبت بوتا. وأراه الله من آياته ما ازداد به هدى وبصيرة وثباتا وفرقانا. ይሄን ሁሉ የጨመረላቸውን አንቀጾች አላህ አሳያቸው። وهذا ይሄን ማድረጉ አላህ Subhanahu Wa Ta'ala من اعتنائه تعالى به رسولنا عليه الصلاة والسلام ከመንከባከቡና ولطفه أي به በሳቸው ለሳቸው ከማዘኑ ነው። حيث يسره لليسرى في جميع أموره ማንኛውም ጣጣቸው ነብያችንን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ያገራቸው للخصرة اليسرى ገር ለሆነችው ነው። وخوله نعما فاق بها الأولين والآخرين خوله ሰጣቸው ነው نعما የኒዕማ ጀም የመጀመሪያውንም የመጨረሻዎቹንም የበለጡበት የሆነ ኒዓም አላህ Subhanahu Wa Ta'ala ሰጣቸው። وظاهر الآية أن الإسراء كان في أول الليل ممراو እንግዲህ እሱ ነው። وأنه من نفس المسجد الحرام لكن ثبت في الصحيح أنه أسري به من بيت أم هانئ رضي الله عنها. دي من مسلمات الفتح ماذا يا شباب؟ أم هانئ قصها وبزوال ين 8 ركعات سجركم متلو مليون حديثكم متوار والصانة إذا فتحوا لي إيجار أرجع هونم كافرين وندموا يانشي إيجار دم أنت مستشو من أمان الله شيء قال لا تشوالله شيلو علي لما تيجي وده نبياتنا صلى الله عليه وسلم متى أم هانئ الناس سلام عليك ልጃቸው ጋርዳ እየታጠቡ ደረስኩ ተላልይ مرحبا بأم هانئ አሏት። ቁጭ አለች። ታጥበው ሲጨርሱ በዛው በተጋረደው ባንድ ልብስ ጥቅልል ብለው አጠር ያረጉ ስንት ሲሰግዱ አየኋለች። እና እሷ ቤት አቡ ዳውድም የሚያስታውስ ካለ ነሳኢ ማሰልፈና ነው ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሌሊት ሶላት ላይ መጮህ ቀርቶ በቂራአ መጮህ በሚለው المسجد الحرام እየሰገዱ እዛ ቤቴ አሪሽ የሆኛ አልጋዬ ላይ ምን አረጋቸው ነበር ትላለች። ማይክሮፎን እኮ የለም በዛ ሰዓት ተሰማቸው ነበር። ቦታው ምንድን ማለት ነው? ተቀራራቢ ነው። في شعب أبي طالب هنا بيته مسجد الحرام نبياتنا صلى الله عليه وسلم صلاة الليل يسجدوا سيكروا سماج. فلازم من بيت أمي هانئ وأمي في الصحيح علالو. انظر سيرة ابن هشام قديم سيرة ابن هشام لك هلا في الصحيح مالته في الحديث الصحيح لون ولتنيا 15 جز طبعا دار إحياء التراث العربي وانظر الفتحة 7 فقد جمع الحافظ ابن حجر بين الروايات جمع القوال قدم يذكركتنا دي 204 قالوا يدرو فتحنا تعليق تخريج يلله فتح السنه ميونو بيننا كذا بلاي ነው صفحه 260 ምናምን በላይ ይሆናል። المهم رقم الحديث مذكر ነው የሚሻለው
رقم الحديث زلاي كذكرواቸው ሁለት رقم ይዘክራሉ ይሄን ጀምዑን የዘከሩት 3887ኛ ሐዲስ ሸርህ ላይ ስንተኛው ነው ሸባብ ይዘክራሉ አሁን 3887ኛ ሐዲስ ሸርህ ላይ ጀምዑን ዘክረዋል ጀምዑም ሌላ የሚያይደው ነገር አለ ብለው ሙአይድም ያመጡለታል እስንታ ያላችሁ ይያሉ فعلى هذا بالذهب بالله تكون الفضيلة في المسجد الحرام لسائر الحرم مسجد الحرام لا يتغنيو درجة لحرم باتقالي يሆናል ነው ምንለው فكل الحرم تضاعف فيه العبادة እንግዲህ ንስኻ ተተضاعف ሚላለ ስለሚሉ ተضاعف ብለን እንቀራለን አለዛ تضاعف لقرا يچلال كتضاعفها في نفس المسجد وان الاسراء اهونم ايات تمرالچ قالوا ظاهر الايه بروحه وجسده معا بزانه من وظاهر الايه ان الاسراء كان في اول الليل بالو ነው منعطفه وان الاسراء ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም በሩሃቸውም በጀሰዳቸውም እንደሆነ عبد ስላለ والا لم يكن في ذلك ايه كبرى ومنقبة عظيمة ህልም ከሆነ يا شباب እንኳን አይደለም ابن جرير እንኳን ነው የሚሉት ምን አዲስ ነገር ይኖራል የወር መንገድ በህልም ማየት ሄደህ መምጣት ምን ያስቸግር ያመታትስ ቢሆን ይላል ምንም እንትን የለው ስለዚህ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ይሄዱት بروحه وجسده ويقظة እሱንም ሸርጥ ነው يا شباب እንቅልፍ ተኝተው አይደለም እዛ ሆነ ሐዲስ الاسراء ሲያወሩኮ فلما استيقظوا من ያመጣል እሱን ይዘው በመንድል ላይ ነበር ይላሉ እና እዛ ላይ ማለታቸው يا شباب እሳቸው ይሄ ዓለም الغيبياتን حضور ያረጉ በዛ ሰምጠው ስለነበረ فلما استيقظوا ማለታቸው አፈቅቱ ነው الى الحاله الدنيوي ኢፋቃ ነው የተፈለገው እንጂ استيقاظ من ነው እሱ አይደለም وقد تكاثرت الاحاديث الثابته عن النبي صلى الله عليه وسلم في الإسراء طيب ከዛ እንግዲህ ሊያመጡልን ነው ብዙ ሐዲሶች መተዋል ከነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም በኢስራእ ዙሪያ وذكر تفاصيل ما راى ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም እዛ ሚዕራጅ ላይ እንግዲህ ኢስራእ ላይ ያዩትን ነገር በመዘርዘር ብዙ ሐዲሶች ከነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም መተዋል አሉ በዝተው وانه اسري به الى بيت المقدس طيب كما في صحيح البخاري ሁለት ቁጥር ላይ ያመጡ ነው ቡኻሪ ላይ 3207 3887 ይሄን ታያላችሁ ጀሙዓ የተዘከረው እዚህኛው ሸርህ ላይ ነው ተብሏል ሁለተኛው ቁጥር ومسلم في اوائل الصحيح መሆኑ ነው 162 وقد ساق الحافظ ابن كثير احاديث الاسراء في اول تفسير سوره الاسراء እዛ እንግዲህ في الصحيحين ያሉትንም ሌሎችንም ምን ያደርጋሉ يا شباب يا انس عن مالك بن صعصع عن ابي بن كعب وغيرهما صحابي كصحابي ያወራል ብለናል በዛ መልኩ ያወራሉ ስለዚህ الحافظ ابن كثير ብቻ ለምን እንደከሰሱ እንግዲህ الله اعلم المهم وقبله الامام ابن جرير احاديث الاسراء في اول سوره الاسراء من ارغوال امطتوال ببذات ያመጣሉ ስለዚህ ابن كثير ما يتچلالاچو تفسير ابن كثير يالون وانه اسري به الى بيت المقدس ثم عرج به من هناك الى السماوات حيث وصل الى ما فوق السماوات العلى وراى الجنه والنار والانبياء على مراتبهم وفرض عليه الصلوات 50 ثم ما زال يراجع ربه بإشارة موسى الكليم حتى صارت 5 في الفعل بيننا بفي بالفعل من بابا እንዳለ ይጠቁማል و50 في الاجر አሁንም የኛ بفي بابا እንዳለ ይጠቁም والثواب وحاز سبسبوا ይላሉ حاز سبسب من المفاخر كدرجات تلك الليله هو وامته ما لا يعلم مقداره الا الله عز وجل እሳቸው ሸረፍ እንግዲህ ሸረፍ ለኡመቲህ ስለሆነ እሳቸውም ኡመቶቻቸውን በዛት ሌሊት እንግዲህ ሚቅዳሩን መጠኑን አላህ እንጂ ማያውቀው የመፋኺር አይነት ሰብስበው አግኝተዋል
وذكره هنا رسولنا عليه الصلاة والسلام الزبوتا والساتشو الله وفي مقام الإنزال للقرآن في السورة التي تلي هذه السورة من بلانا متجمروا كافي يا جواب الحمد لله الذي أنزل على عبده الكتاب ذكي لنا فرقانم تبارك الذي نزل الفرقان على عبده ليكون للعالمين نذير. طيب ومقام التحدي وهذا سبق ومضى في أوائل البقرة وإن كنتم في ريب مما نزلنا على عبدنا فأتوا تحدي كونوا فأتوا بسورة من مثله وادعوا شهداءكم من دون الله إن كنتم صادقين فإن لم تفعلوا ولن تفعلوا فاتقوا النار التي وقودها الناس والحجارة أعدت للكافرين. النزه وتعالى الله سبحانه وتعالى نبي يذكرات قالوا بصفة العبودية بعبودية صفة لأنه نال هذه المقامات الكبار بتكميله لعبودية ربه يجتون عبودية بارنت بمعمالاته سلوانا نزهن يلاقوا درجات ያገኙት بصفة العبودية እነዚህ ተላልቅ ቦታዎች ላይ የወሰፋቸው የዘከራቸው ለዛ ሲባል ነው وقوله الذي باركنا حوله أي بكثرة الأشجار والأنهار والخصب الدائم ومن بركته تفضيله على غيره من المساجد يعني من مسجد الأقصى بركة سوى المسجد الحرام ومسجد المدينة سستنيون غير السنة من المساجد التي تشد إليها الرحال وأنه يطلب شد الرحل إليه للعبادة والصلاة فيه من عطف الخاص على العام من عبادة واستقابانا بل لأهميتها وأن الله اختصه محلا لكثير من أنبيائه وأصفيائه لأن السم انقدي ما قرب ما أدرك سلاليه ببزو بكلوش انقدي مبارك يهونه بزانه وقوله تعالى وآتينا موسى الكتاب وجعلناه هدى لبني إسرائيل إلى آخر الآيات كثيرا ما كما انقدي سلانات نافية إذا مالتين يقرن الباري بين نبوة محمد صلى الله عليه وسلم ونبوة موسى صلى الله عليه وسلم بزوج الزي الله سبحانه وتعالى بنبيات محمد صلى الله عليه وسلم نبوة عنا بموسى عليه الصلاة والسلام نبوة مكاكل يتأمر الله وبين كتابيهما وشريعتيهما لمن دلنا وحكمه لأن كتابيهما أفضل الكتب بزوج زي بعد متأمروا مكنايات منهم كتاب محمد صلى الله عليه وسلم وكتاب موسى من دين سلوانون أفضل الكتب ناج وشريعتيهما أكمل الشرائع ونبوتيهما أعلى النبوات وأتباعهما أكثر المؤمنين بلوا لك يا شباب يهلكوا يالله حديث بزوج زي كرتنا إن زي 70,000 حاكسة أيون عرضت علي الأمم عند السيف إذا سواد عظيم في الأفق تلك جماعة يهال مع النبي يقمت قالوا لنا يعني أمتوش مسلونينا تتراتر أي هذا موسى وقومه هنا وتبالك بل لا بكلي سبا دام دمو أي بزو يبزا أيهن نزاناتشو يانت أمتوش وستعتو دقمو 70,000 نالو يدخلون الجنة بلا إلى تمام القصة سلزه نزم من زمان ملوتهم كو يا شباب أنا نجزي حكم جمت يا رجلنا إذا وهلا دقمو كفرست يسقبها يحشر موسى بالجم الأعظم إلى من زماسيل سيكون وسوادنا أكبر وأعظم إلى ينقل حقنا ولكنه يمزجونه إنكم قرآن ملل لما تلبسون الحق بالباطل أي تقلقل محق ብቻውን ነው የሚሆነው ብቻውን ይያዛል ብቻውን ይዘህ ትጓዛል باطل ነው ይታዋል يحذر منه طيب ስለዚህ ይሄ ስለሆነ ነው የሚያጣምራቸው ولهذا قال هنا እንግዲህ سبحان الذي أسرى قال በኋላ ደግሞ ይሄንን ያለው ለዛ ነው وآتينا موسى الكتاب الذي هو التوراة وجعلناه هدى لبني إسرائيل يهتدون به في ظلمات الجهل إلى العلم بالحق
ألا تتخذوا من دوني وكيلا أي وقلنا لهم ذلك إن أبابا لنقدي من عرق الناتشو وأنزلنا إليهم الكتاب توراة لذلك لزها ولا ذكرنا من دونه السل يعبدوا الله وحده وينيبوا إليه ويتخذوه وحده وكيلا ومدبرا لهم في أمر دينهم ودنياهم ولا يتعلقوا بغيره من المخلوقين الذين لا يملكون شيئا ولا ينفعونهم بشيء النسون توكل اندارقوا انداشاركوا ين النقرناቸው ذرية من حملنا مع نوح أي يا ذرية من مننا عليهم بالنسبة لا يلقسن الله سوى ذرية وحملناهم مع نوح إنه كان عبدا شكورا إذا الله عبدا شكورا بلو ترتها للواتشوا الكزا محشر سماتوا وسماك الله لكن أنا حديث شره يا شباب بتفسيركم بزو أقوال الشامات قالوا إنها من نزو أرجحون دليل يأيدوا موسى أنه يالوالو كسو موسى إنه كان عبدا شكورا ما أنه يالوالو ها لموسى مفسروا له الراجح والصواب يتنيون نوح ناتشو دليل إذا ودي موسى مكو يمتالو أهل المحشر ودي موسى يمتالو يمتو ودي نوح سماتنا وسماك الله عبدا شكورا يملوت نوح عليه السلام سلزي دليل ياسفل قال سنفسر سنناقر حديث من سنفسر قرآن من سنفسر يتشالون يحال نتيقالن من أدرق اللبن بالحجة من لو النقر معيد ياسفل قال انجي سو بلوتال أيواتام طيب سلزي يا عبدا شكورا يلاتشو من سلم يارقونه أقوالوش بزوام تتوال إلى تفسير جرير ابن جرير ودست ملس علاتشو طيب ففيه التنويه بالثناء على نوح عليه السلام تنويه قلت إظهار يارقنا الله سبحانه وتعالى يوجنه نوح بما أودس بقيامه بشكر الله يا الله الشكر قلت بدن بارقو قموا على الله شكر بمالت واتصافه بذلك والحث لذريته أن يقتدوا به في شكره ويتابعوه عليه يسو ذرياناتشو السنار أيارغاتشو ما يزال لباتشو بلو مقفافات ما اللبات يعني النسخة يازي سوى الليلة ففيه التنويه إلى بالثناء والحث بلو حركوا المسألة والحث نوميلو كتابه أنت ها والحث نوميلو إن صواب والحث تنويه بعلونه متعاطفه يالنا والحث كهنما بالثناء بعلو للتعاطف لا يستقيم المعنى فلذا هو فيه من دنو من له الحث تنويه بعلو انهم يتعاطفوا وأن يشكروا وأن يتذكروا نعمة الله عليهم إذا أبقاهم يا الله النعمة ما استوس سيطفى كل سيطفى ذاطفى علي إننا الله نزال طفو سوج ذري يارقو سيطفان بما اسكرتوا بلو يا الله النعمة عندما سجنوا تذكير على اللبات واستخلفهم في الأرض وأغرق غيرهم كنست ليلة لنا أطفتوا النسون آيات كماتوا تنجزي زي يقبوا بزو بلنال هود جمروا بزو كسوا كنوح تقصوا سوال يزا بتذكروا مسألة الله يعترفن كري يدرجن بلو الله شكر دارقهم حث اللبات فقدينا إلى بني إسرائيل أي تقدمنا وعهدنا إليهم قضينا نقدي بزف السر وأخبرناهم في كتابهم وهو التوراة أنهم لا بد أن يقع منهم إفساد في الأرض مرتين بعمل المعاصي وانجلوتين بما تكبر قدوا على رأسها قتلوا أنبياء الله ورسوله لذا كانوا ملات فلما تقتلون أنبياء الله النبيين من ملال ويقتلون النبيين بغير حق كيدا لهم بغير حق ملال طيب السنبة ما أدرك والبطر لنعم الله يا الله نعمة بمقفته والعلو في الأرض والتكبر فيها وأنه إذا وقع واحدة منهما من المرتين سلط الله عليهم الأعداء 3 سلطنا وانتقم منهم وهذا تحذير لهم وإنذار لعلهم يرجعون فيتذكروا فإذا جاء وعد أولاهما أي أولى المرتين
اللتين يفسدون فيهما أي إذا وقع منهم ذلك الفساد يمجمر أو فساد معصية يتقسط جزء بعثنا عليكم بعثا قدريا وسلطنا عليكم تسليطا كونيا جزائيا جزاء بما كسبتمنا عبادا لنا أولي بأس شديد أي ذوي شجاعة وعدد وعدة بأس استنقلي من يقابل يالون شباب جقنوت جوانو شجاعة بالبيت قطراتشو بطعم بزو يوانو يذكروا والكو قطراتشو مستند ياسفل لقال انجي كذابوا على دقمو زقجيتاتشو من يوانا يتموالا يتساكا زقجيت ባለቤቶች ባሪያዎቻችንን እነሱን እንልክባቸዋለን فنصرهم الله عليكم اعداءዎቻችሁን فقتلوكم وسبوا اولادكم ونهبوا اموالكم وجاسوا خلال الديار فهتكوا الدور ودخلوا المسجد الحرام وافسدوه الحرام እንግዲህ ጨመሩ ማንን ማለት ፈልገው ነው المهم الأقصى الأقصى قد حرم هل تبعلم لأنه تكو ثالث المنين والثلاثة ثالث الحرمين قدم يالكت قدائم حرم لمهون المسجد الحرام من يسفل لقى حجة يسفل لقى نعم الحرم مكة حرمنا مسجد تنانم كما حرم إبراهيم مكة من رجال له بلوال في الصحيح النبيات صلى الله عليه وسلم نعم أما مسجد الأقصى يا مسجد حرمة ሶስተኛ መስጂድ መሆኑን እንፈልገው ከሆነ نعم አለዛ ነው የሚለው እናንተ እሱንም የሚል ይኖራል የኛ ግን እዚህ ላይ ودخلوا المسجد الحرام ይላል وافسدوه የናንተ افضل بل يتعين مسجدكم ودخلوا المسجد ብሎ ዝም ቢል ያው የታወቀው مسجد الاقصى اما وصفه بالحرام እንደውም ይደግሙትም ይመስለኛል وكان وعدا مفعولا لا بد من وقوعه تفصامي قال كدان ነው ማለቱ ከመከሰቱ ቁርአት የለም ነው ጥርጥር የለም ለምን لوجود سببه منه واختلف المفسرون እንግዲህ ወደ ኺላፍ እኮ ኢሻራ ያደርጉም ብለናል ይሄ ሰውዬ الا اذا كان الخلاف من سوى النوال طيب في تعيين هؤلاء المسلطين በመቆራት እንግዲህ እነማን ናቸው ቅድም ተቀስ እንዳረኩት እንግዲህ ብዙ ስሞች ታጭተዋል እንሳት العباره الا انهم اتفقوا على انهم قوم كفار እንግዲህ ተዕይናቸው ላይ እንኳን ቢለያዩ እነዛ በበኑ እስራኤል ላይ የተሰለጡ ሰዎች ኩፋር በመሆናቸው جميع المفسرين ይስማማሉ አሉ اما من اهل العراق قدم እንዳልነው እንግዲህ من اهل بابل ነው ከተባለ مختن نصر ليهنو او الجزيره ايه جالت እንግዲህ من اهل الحجاز ነው ብለዋል في المره الثانيه سنو ባሉት እሱ ሊሆን او غيرهما ነው غيرها ነው የሚለው ولا ذكروا غيرهما ያው ብዙ ሀገሮች መሆናቸው ታይተው او غيرها سلطهم الله على بني اسرائيل لما كثرت فيهم المعاصي وتركوا كثيرا من شريعتهم يتوغز وطغوا في الارض يعني لاستئناس يا شباب ننغز اعتمادا ሳይሆን በተለይ ተፍሲር الطبري ሳቸው ብለናል እኮ شباب ሰነድ ይዘክራሉ ሰነድ መዝከራቸው ዝም ብለው አይደለም ይበርእ ذمته እንግዲህ حدثني فلان فلان ብለው መጨረሻው ያደርሱታል እነዛን ሰነዶች ምንድን ታረጋለህ አንተ ታውቃለህ ሪጃሎች ምንድነው ያወሩት ሰዎች ውስጣቸው ደካማ አለ የለም ምናምን እሱ በራአ በምን መልኩ እንደደረሰው ሰውየው ነግሯል ባይዘክሩ እኮ ጥሩ ነው የሚመንቱ ይዳለ ተፍሲሩ ኢብኑ ጀሪር እንግዲህ አንዳንድ ነገሮች አሉበት ከነዛ መካከል ምንድነው መስከራቸው ነው ያሉት ذكرهم الاسرائيليات وسكوته عليها في الغالب الاكثر بذات ላይ ምን አይሉም ያጨባ خبر እንደዚህ ነው አይሉ بخلاف ابن كثير ብዙ አልዘከሩም የዘከርኩትም በጣም ደካማ ያልሆነውን ነው ይላሉ ከዘከሩም በኋላ ምን ያወራሉ ደረጃውን በብዛት ምን ያረጋሉ وما هذا ايضا ሳቸውም ትንሽ ያልዘከሩትና ያልነበውበት ቦታ ይኖራል عموما ሳቸው ታሪኹም አላቸው ታሪኹል ሙሉክ ለኢብኑ ጀሪር
እሳቸው ላይ ደግሞ ተፍሲሩንና እዛ ላይ ያሉት ደግሞ ሲነጻጸር በጣም ይخالፋል እዚህ ላይ ናቸው ፊልመረ ኡላ መጡ የሚባሉት ፊልመረ ثانيه መተዋል የሚሏቸው ካንዱ ሰውዬ ራስ እዙም ተፍሲሩም ላይ ምን ይላል ይያልን ነው ይለያያል እንደገና ተፍሲሩንና ታሪኩን ስታነጻጽረው ምን ይሆናል ይሄ የሚመራው ወደ ምንድነው መግቢያ ላይ እንዳልኩት مستند የለውም ፋይዳ ቢኖር ሰዎቹ መተዓየናቸው አላህ ያይንልናል አው على لسان رسوله صلى الله عليه وسلم ነብያችን ፈስረው في المره الاولى የመጡት እነከሌናቸው في المره الثانيه እነከሌናቸው ይሄም ቢሰነድ ሶሂህ እስካላገኘን ድረስ ምን እንዳንከذب ዝም ብለን እንሰማውና ለስጤናስ አንዳንድ ጊዜ ካለ ምን ታያዋለህ ይያልን ነው አየት ታርገህ ታልፈዋለህ طيب وقوله ثم رددنا لكم الكرة عليهم أي على هؤلاء الذين سلطوا عليكم بالنص لا እንግዲህ ማቸነፍን እንድታቸንፏቸው እንመልስላችኋለን غلبا فأجليتموهم من دياركم እንግዲህ መጡበትና አላህን ተወበቱ አላህን ጧዓ አደረጉ ነህዩን ራቁ አላህ Subhanahu Wa Ta'ala እንግዲህ አበረታቸው ሁሉንም ነገር አሟላላቸው ጥላትን እንግዲህ መዳረሻው እዛው ወደ መጡበት አባረራቸዋቸው እጅላ ማለት ማባረር አጅለይቱሙሁ ወአምደድናኩም بأموال وبنين ይሄ እንግዲህ ሩባዒዩ አመድ غالبا بخير ላይ ነው የሚጠቀሙት ብለናል አይ አክሰርና አርዛቃኩም ወከሰርናኩም እናንተን ራስ ቁጥራችሁን ብዙ አረግናችሁ ወቀወይናኩም عليهم وجعلناكم اكثر نفيرا منهم ከጥላቶቻችሁ በቁጥር በኩል በጀማ እናንተን አደረግ وذلك بسبب احسانكم وخضوعكم لله መልካም በመስራታችሁና ለኛ በመታናነሳችሁ ምክንያት ነው ان احسنتم لانفسكم لان النفع عائد اليكم احسان ብታረጉ አላህን በመታዘዝ የከለከለውን በመራቅ የኢህሳናችሁ ጥቅም ለራሳችሁ ነው አላህን የምትጠቅሙት ነገር የለም لان النفع عائد اليكم حتى في الدنيا كما شاهدتم من انتصاركم على اعدائكم بين شهود عينايታችኋል እኮ ያላችሁ እኛን ስትታዘዙ ለኛ ስትተናነሱ ጥላቶቻችሁን መድረሻቸውን እንድታሳጧቸው አድርገናችኋል ወይናሳቱም ፈላ አይ فلانفسكم ها የምትመለሰው እንግዲህ ኢላ الانفس ነው ያሉ ነው يعود الضرر كما اراكم الله من تسليط الاعداء ሱን ስትወነጅሉ ሱን ስታምጽ ስትቆሩ እንዳሳያችሁ እንደሰለጠባችሁ فاذا جاء وعد الاخره اي المره الاخرى የኛ ንስኻ የሚለው ሌላው اي المره الاخره እንግዲህ እቺ አልአኺረቲ ያለችው በዛሂሩ እኮ ስናይ وعد الاخره مضاف اليه መስለን ነበር مضاف اليه የለም የተጣለው مضاف اليه نعت ቀርቶ ነው وعد المره الاخره قريناው እዛ ላይ እንግዲህ لتفسدن في الارض مرتين مالته ነው فاذا جاء وعد اولاهما طيب التي تفسدون فيها في الارض سلطنا ايضا عليكم الاعداء ليسوءوا وجوهكم بانتصارهم عليكم وسبيكم نصر ድል በማድረጋቸውና በእናንተ ላይ እናንተን በመማረካቸው ፊቶቻችሁን ሊያስከፉ ዘንድ فلما راوه اواخر تبارك من የሚለው ያሸበው الملك فلما راوه زلفة عذابن كن قربو ያዩት ጊዜ ሲአት وجوه الذين كفروا ፊታቸው ተከፋ ጠቆረ ቅርስ ለውኮ ሰው ያሸበው ፊቱ ያበራል ወላ ይከስላል وقيل هذا الذي كنتم به تدعون الذي كنتم تكذبون به وتستهزئون بمن يقول ይሄ ነው نعوذ بالله من عذاب جهنم طيب ስለዚህ አሁንም ليسوءوا وجوهكم تفسيروا سنو وجوهን በውጃሃም የሚፈስሩ አሉ አመራሮቻችሁ ቅር ሊላቸው አመራሮቻቸው ቅር ካላቸው እነሱ ምን ይላቸዋል አትባዕኩ ምንድነው የሚሆነው ያሸባ حسب ما يكون المتبوع ስለዚህ وجها የወጅህ ከሆነ وجها ነው وجه القوم ይባላል رئيسهم አመራሮቻችሁ አለቃዎቻችሁም ይላሉ በነቅል ደረጃ
وليدخلوا المسجد كما دخلوا أول مرة والمراد بالمسجد مسجد بيت المقدس وليتبروا أن يخربوا ويدمروا ما علوا عليه نوم لو إن أنت يستقر لك عليه كنقدي ما موصول اسم يرقونه لا يتبروا من يارقوات مفعول به يارقوات أنه ما مصدرية ظرفية نات إلال እንደዛ ከሆነ ማዓለውሁም ማያስፈልግ ማዓለው عليهم ማያስፈልግ ያው አይድ ብቻ ስለሆነ እንትን ሲላ ብቻ ስለሆነ የሚያስፈልጋት موصول الحرفي ከሆነ مدة علوه على عليكم ظرفياና ምን ከሆነ مصدرية ظرفية ከሆነ አሁን እሳቸው ምን ቀደሩብን ማዓለው عليه ሰጋሪ ከሆነ እንግዲህ ሹረካዎች ነው ያለው عائد مجرور ለመጣል شرط አለ موصول بجررው حرف مجرر አለበት موصولንም የጀረረው عائدንም የሚጀረረው حرف معناቸው ራሱ حرفነቱ እኮ አይደለም معناቸው ራሱ አንድ حرف ሆነው አንድ معنى መያዝ አለባቸው አሁን موصول منصوب ነው ያልን مجرور እኮ አይደለም وليتبروا ما علوا عليه كان عيد متالو من አይደለም ይያልን ነው يصلنا الى ارتكاب محظور المهم ما علوه ቢሆን አውላ ነው ما علوا عليه ያሁን ወዳልነው መስአላ ያስገባን ነው والعلم عند الله تتبيرا فيخرب بيوتكم ومساجدكم وحروسكم عسى ربكم أن يرحمكم فيديل لكم الكرة عليه አሁንም እንግዲህ ጥቃትን ለእናንተ ሊያረግ ሊያዝንላችሁ አስብቷል ማለት فرحمهم وجعل لهم الدولة وتوعدهم على المعاصي فقال وإن عدتم إلى الإفساد في الأرض عدنا إلى عقوباتكم فعادوا لذلك إلى الإفساد في الأرض تملسوا فسلط الله عليهم رسوله محمدا صلى الله عليه وسلم فانتقم الله به أي بمحمد صلى الله عليه وسلم وبأمته منهم فهذا جزاء الدنيا وما عند الله من النكال أعظم وأشنع نوكو يا شباب نبياتنا صلى الله عليه وسلم عهد قبته من بلو يا القفرت قد قادل وفشوك هاناتاتشو لاي إيه قواتيني تلو لما تفلق قواسبو نبر يام عندنا سحر من أرقواتشو بسحر موكرواتشو السم على هنا بمن موكرواتشو سم عبلواتشو خيبر لا يكوه هنا يسيتيو يا شباب كساو لا يبلنا في الصحيح ما في السنة مقرتنا شات مسمومة أرقا تأييكا نبياتين صلى الله عليه وسلم يودو تسقى أكال من دينو بلو ذراعنات سلوات ذراع علي من أرقو شاتوان اندال من أرقال كلنا ما أرقي قل ذراع علي دقمو أبزاتو عموما سبحان الله إنا عهدا فرسو سراكو يا شباب كل شيء فيه إنا سانقرين سيافرسو بنو كينوكا إجلاء تدرقوا النظير كذلك أجلوا من المدينة تبرروا أما قريضة فضبحت عهد كوي لا تشوفون يا شباب قدم تاريخ بالناي من بالناي يهود من دين لا تشوفون من لو قوم غدروا በጣም ከዳተኞች ናቸው እዚህ የተጻጻፉበት ፊርማ ሳይደርቅ እዛው አሉበት ቦታ የሚያሰሩት ምንድነው ስንት አይቶላችሁ በፍልስጤም የሚባለው ሀገር እኮ አይረዱ ሙስሊሞች والمشكل الأعظم ደግሞ ድሮ ተመይዝ ነበር ሙስሊም ራሱን የቻለ ነው ካፊር ራሱን የቻለ አሁን እኮ ስታዩዋቸው ራሱ ማለሽ ለማነገር እኮ አይደለም ሲደራደሩ የሚታወቁበት ነገር አለ የለም يا شباب የለም الجانب الفلسطيني ስታየው እሱ እነሱን ነው የሚመስለው الجانب اليهودي ስታየው ያው ነው نصر በዝበል ጉዳይ ከዛ አልፎ ደግሞ የሚደራደረው ሼህ መሪ ይሁድ ጋር ያለን ችግር ዲናዊ ችግር አይደለም የሚል ነው ችግራችን ኢኮኖሚያዊ ነው መሬት ቀምተው ነው أعوذ بالله من الشيطان الرجيم قرآن እኮ ነሱን መخለፍ ነው
الله يملك قاتلوا الذين لا يؤمنون بالله ولا باليوم الآخر ولا يحرمون ما حرم الله ورسوله ولا يدينون دين الحق من الذين أوتوا الكتاب حتى يعطوا الجزية عن يد وهم صاغرون بلو قالت اليهود عزير ابن الله وقالت النصارى إن الزين مسلمين نمر لنا كنيا بلا يلم كجماعة هلو بعد سقوط الخلافة الإسلامية يتأسسنا مجمّر يا جماعة كنيانا نوكم تلكيزات الإخوان المفلسون እና የሁዶች ጋር ምንድነው የለንም ነው የሚሉ የዲን ችግር እንደዚህ የተባለ والله ነስር መጠየቅ ዱዓ እኮ ሙስተጃብ ሊሆን ዘንድ ሸርጥ አለው ያሸብ ሙስተሂል ላትለምን በዚህ መልኩ ነስር መለመን ያሸባብ ምንድነው ከምንድነው የሚሆነው እየተባለ እነሱም እኛም አንድ ነን እየተባለ የዲን ጥላት አይደለም ጥላት እነሱ ጋር ምንጣላው ቂጣ صغيرة ፍልስጤን የምትባል ሀገር ወስደውብን ነው እሷን ቢመልሱ ምን እናረጋለን ማለት ነው የዛ አባባል ያሸባ አንድ ነን እና እንደዛ አይደለም ነገሩ ብልሽሽት ብሏል ስለዚህ አይ የተበላሸ ነገር ካልተስተካከለ ሙስሊሞች ዲናቸውን አውቀው الى ما كان عليه الرعيل الاول من الصحابه والتابعين لهم باحسان رجوعا صحيحا ካልተመለስ ካለንበት መዝቅ ምን አናረግም ልንወጣ ፈጽሞ አይችል አንወጣ ያንን ካረግን ደግሞ ይሄው ያላህ እየቀሰሰልን እኮ ነው እነዛን አይሁዶች የኔን ትእዛዝ ስትፈጽሙ ኩራት ስትተው ለኔ ስብርብር ስትተናነሱ ሁሉን ነገር ሰጥቼ አሟልቼ ጥላታችሁን እንድታቸንፉ ለኛ ምክር እኮ ነው طيب وللشيخ كلام ونواصل كلامه ان شاء الله طيب ولهذا قال وجعلنا جهنم للكافرين حصيرا يصلونها كمرالو يتبسواتال نو ويلازمونها لا يخرجون منها ابدا وفي هذه الايات لببالو انغدي ما يستفاد من الايات اننا نو مملكت التحذير لهذه الامه من العمل بالمعاصي ما استنقق علبتهم لئلا يصيب هذه الامه ما اصاب بني اسرائيل فسنه الله واحده لا تبدل ولا تغير بحذف إحدى التعين كقرنا لذا لا تبدل ولا تغير ومن نظر إلى تسليط الكفرة على المسلمين والظلمات لازم نقول إنهم ومن نظر إلى تسليط الكفرة والظلمة على المسلمين بينظروا نبر الظلمة مع الكفرة بمتى وعلى المسلمين المهم يتفلقوا يا شباب ይሄ الظلمه የሚለው የሚታጠፈው ዋዊቱ ካለች በማን ነው የሚታጠፈው አልከፈራ ባል ግን መምጣት ያለበት ምንድነው ነው የምንለው እሱ ጋር ነበር መምጣት ያለበት ومن نظر الى تسليط الكفرة والظلمة على المسلمين هذا اولى የኛ የሚለው ومن نظر الى تسليط الكفرة على المسلمين بلو والظلمات إلى بعد الكفرة بمتى السنو أوضح ودزه እንግዲህ نظر تفكر ነው ያይን እይታ ማለት እኮ አይደለም نظر الغافلين አይደለም ይሄን ያየ عرف يمن جواب أن ذلك من أجل ذنوب المسلمين عقوبة لهم وأنهم إذا أقاموا كتاب الله وسنة رسوله صلى الله عليه وسلم مكن لهم في الأرض ونصرهم على أعدائهم مكر تحذير ስለዚህ እንደዛ ከሆነ ዑመርም ጁኑዶቻቸውን ሲያሰራጩ ብዙ ጊዜ ብያለሁ ሲራ ላይ ያቸው እኔ የጥላት ብዛት የጥላት መሳሪያ መብዛት እሱ ምን ያረጋኝም ይሏቸዋል አያሳስበኝም አልፈራምስ አስለን ቋላ መሪ ታሪክ ሙስሊሞችና غير المسلمين ተካፉ አርገው አያውቁም لا بالعدد ولا بالعده የለም ማንኛውን ዘመቻ አምጣ የለም እንቲዛር የምታገኙት እናንተ አላህን ጧዓ ስታረጉ እነሱ ማዕሲያ ስለሚያደርጉ በማዕሲያቸው ምን ይሆናሉ ይቸነፋል እናንተም እነሱን በማዕሲያ እኩል ከሆናችሁ አደድና ዑዳቸው እነሱ ስለሚበልጡ فكيف ننتصر ያለው ስለዚህ መድኃኒቱ ያለው እኛ ዘንድ ሆኖ እኛ ዘንድ ያለውን መድኃኒት ጥለን ኩፋሮች ዘንድ ያለን መሳኢብ ይዘን
አሁን ተስሊጥ ሆኖ የምናገኘው እንግዲህ ፍልስጤም በለው ድሮ ስለ ፍልስጤም ነበር እኮ العالم الاسلامي በዓለም የሚያስበው ስለማን ብቻ ነበር አሁን ሁሉ ቢላድ ሙስሊሚንን ምን ያያረጉት መጡ እነሱ አይመለሱም የሚገርመው ነገር እኮ እዛ ያለ ፊትና እየታየ የማያዋጣ ሆኖ መንገዱ ያዩት لا يعتبروا እዛው እነዛ ገቡበት ምን ያረጋል ሌላው ሀገር ደግሞ ይገባል عجيب انه نسال الله ان يردنا اليه ردا جميلا ونكتفي بهذا والله سبحانه وتعالى اعلم وصلى الله وسلم وبارك على نبينا محمد وعلى اله وصحبه اجمعين